مران ٿي. هاء ابا ڪنگ زور وٺي وئي آ. هاڻي ته ٿڪان ٿي. هاء رت به اچي ٿو. ڪانه بچندس ابا هاڻي ڪانه بچندس. اما موت کان نه ڊڄ، اهو ته اڳي پوء اچڻو آ نه. ڀلا جي ٻه ڏينهن اڳ ۾ آيو ته ڪهڙو جبل ڪري پوندو. گهٽ ۾ گهٽ بابي جا پئسا ته بچي پوندا. شابس اٿئي ادا. اما کي اهڙا لفظ چوندي تنهنجي زبان نه ٿي ٽڪجي. تو جهڙي نڀاڳي نه اما جي مٿان ويٺي هوندي ته پوء ڪٿان بچندي. ادا مون کي نڀاڳي نه چوندو ڪر. منهنجي چوڻ سان يا نه چوڻ سان ڪهڙو فرق پوندو؟ جيڪا آهين سا ته آهين نه. هي جيڪڏهن پنج لک مليا اٿئي، امان جي دوا به ڪونه ٿو ڪرائين ۽ نه وري امان چاڪ به ٿيندي. وڃ ڪيڏي مهل ڪو گوشت مڇي وٺي اچ، ڪو وات چهرو ڪيون. هر روز پيا ٿا جهيڙي تي وات چهرو ڪيون. ها سدورا پٽ، ڪڏهن وٺي ايندس. ابا ٻچن جو به خيال ڪندو ڪر، اهي پئسا ڪم ڪونه ايندئي، وري به اسان ڪم اينداسون ۽ موڀي پٽ اسان. ابا ڪاوڙ نه ڪر، ڀلا لاڳيتو لک ڏيڍ نٿو ڏين کڻي، ڀلا اڄ پنج اٺ هزار ڏي، ڪم ۾ ٿا اچن. اڄ نه، باقي سڀاڻي ٻه چار سو ڏيندوسانء. ابا سمجهين ڇو نٿو؟ ضرورت اڄ آ، ڏيڻا اٿئي ته ڏي، باقي سڀاڻي ڇا ڪندس؟ چيم نه، ضد نه ڪر، هوڏانهن ماڻهي پئي ٿي مري، ان جي دوا ڪرائڻي آ. ابا ڏس نه، ملڪ الموت کي مان ته ڪونه روڪيندس نه. چنڊا، او چنڊا، وٺي وڃي ماء کي ڊاڪٽر کي ڏيکار نه. چيم نه ته مون کي ڪم آ، انڌو منڍو تون به ڪونه آهين، پاڻ وڃي علاج ڪرائيس، مون کي پئسا ڏي ته مان وڃان بس. بد اخلاق! اڙي پيء سان ٿو ڳالهائين، شرم نه ٿو اچئي؟ بي حيا! ڪهڙو پيء آهين، اولاد کي ويٺو ٿو ڏنگين، ڏوڪڙن کان آڱوٺو ڪڍيو ويٺو آهين، پيء آ. ڌوڙ اٿئي منهن ۾، مون کي پيء نه ٿو سمجهين، ماء کي ماء نه ٿو سمجهين ته باقي مون مان ڪهڙي اميد ٿو رکين؟ نه ڏيندين نه پئسا، هان؟ نه ڏيندين نه؟ نه نه، ڪونه ڏيندوسانء، ڪونه ڏيندوسانء. صفا ڪو موذي آهين. سروٽو مٿي ۾ لڳئي نه، پوء به خدا جو قسم رت جو ڦڙو ڪونه نڪرندوئي. هاڻي پنهنجي بڪواس بند ڪر ته ٺوڪيانء جوتو دوناڙ ۾. خدا ڪندو انهي پئسن کي باهه لڳندئي يا وري چوري ٿيندئي جو اسان کان پيو ٿو لڪائين. باهه ته ڪونه لڳندين. باقي چور ته گهر ۾ ئي موجود آهن. پوء ائين به ڪري ڏيکاريندوسانء، گيهه ڪڍڻ لاء آڱر کي ٽيڙو به ڪرڻو پوندو اٿئي. ته پٽ پوء پوليس به پري ڪانهي. پوليس جو داٻو نه ڏي. پوليس اسان جي گهرو معاملن ۾ مداخلت نه ڪندي. پٽ تون فڪر نه ڪر، جيڪڏهن پوليس نه آئي نه ته پوء هي منهنجا هٿ ۽ ڪهاڙي جو ڳن ته سلامت آهن نه. شابس اٿئي ادا شابس. ڳالهائڻ وقت عقل ختم ٿي ويندو اٿئي نه، صفا ائين هوش کان نڪري ٿو وڃين. تون ڇا ٿي سمجهين ته اها رقم مان توکي ڏاج جي صورت ۾ کڻڻ ڏيندس؟ هرگز نه! تون ڪير ٿيندو آهين؟ ڏسان ته تون ڪيئن ٿو روڪين؟ ته پوء ڏسجانء ته ڪيئن ٿو توهان کي پورو ڪيان.